وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم أن الناس كانوا بآياتنا لا يوقنون۔ وہدے کہ عذاب ءِ حکم آیانی سرا بیت، گڑا چہ زمین ءَ آیانی واسطہ جناورے در کنیں کہ گوں آیاں ہبر بکنت کہ مردم مئے نشانیانی سرا یقین ندارنت۔ اے جناور ہما انت کہ چہ قیامت ءِ مستریں نشانیاں چہ یکے۔ انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، قیامت تاں ہما وہدا نیت کہ شما 10 مزنیں نشانی مگندے۔ چہ آیاں یکے جناور درآیگیں۔ صحیح مسلم، کتاب الفتن، باب فی الآیات التی تکون قبل الساعة۔ و دگہ روایتے تہا کیت کہ چہ درستاں پیسر آ مزنیں نشانی کہ ڈنا بیت، آ روچے چہ روبرکتی نیمگا درآیگیں، مغربا چہ درآیگیں۔ چہ اے دوئیناں ہما کہ پیسرا دریت، دومی آئی رندا پدا گونیں۔ صحیح مسلم، کتاب الفتن، باب فی خروج الدجال و مکثه فی الارض۔ البتہ ہما روایت کہ امام ابن ماجہ وتی سنن تہا آورتگ کہ اے جناور چہ مکہ ءِ نزیکا در کئے، آئی بابت شیخ ناصر الدین الالبانی رحمہ اللہ گوشی کہ ایشی سند سک نزور و کمزوریں، پمشا اے زیرگ نبی۔ واللہ اعلم۔